لومي فردي توهيوم بقتلت حد إيرتراوي تطرطروا كلت إيرتراويان أب عدي إنجليز كتما برنينغهام جبن اتي فتصامة النمر مرد حري مصنح أبزي لو معلت دما والثانية محلالي في يركب أبل عليزي والثانية اتم أب سدت زنورو إيرتراويان بفلاي دما أب عدي جرمنن عدي إنجليزن زركو ناي تقاومو دمسي الناس معزركو انتخونو ازي انتاي يمثل جبن قتلت كم استفز من اتم ناي حقي اكلات جبن ابز فصمولو زرئي مسلي كاب حبو كاميرا بمركاب ازي حما ازخونا قتاتلا دما ناب محوراو ميديا زرغحو انتخونو ازي انتاي يمثل بخمي تقتلو انتاي غيرو نزبل ابل عليزي حد ايرتراوي زبصح مقتلتي انتاي يمثل نزبل زرزرو اناباخم كنبلينا متوسخ دما ابز حلف سومن ابل علي ابز بصح صقم صور اوي وادم ان نبعت ناب حزبي ترعنا نقربت زنبر رومان سدتنيا تولد إيرترا نباريت أب جرمن زخنت لومي فتن قتلت بشقوط قبل عليه تخايدو النابلتيا تركب إذا سبزيئة مالتو رومان لطافت محورة ميديا زخنت اتي قبل عليه أزبصح فتن قتلت انتا يمثل انتا جيرا نزبل زرزرو النواخم كنبلنا إذا سبزيئة أب جرمن اتنبر انتخون لومي عليت أب زبانا زبصح فتن قتلتيا نام محورة ميديا حزون انتخون دم نانبعت نام محلالفتو تركب مالتيو بحافشا نلومي زورنا يوم زرزر حبريتا بزعاباتي ودي 33 عامت زي تقاتل إيرتراوي بسنك زي قتلت زي دما 3 إيرتراويان ناو حقي تتحيزهم لومي فردي استوهاو من تومناي حقي أكالات أو كاميرا زرخو مسلي ناب حزبي زقالعون انتا يمسن نزبلن كومون جرمنون أبزي حز ساعات نسدتنياتات إلا زوصاتو حدش حقلو زي حدش حقي بجرمن زوص أو علي سدتنياتات انتاي عينت صلوان تقمن اللو نزبل زرزراتو النواخم كنبلنا نمدباتنا حدش تداخونكم نزي channel ناسي سبسكرايب ناولكم عبالاتنا دما لايك شير ناولكم مدباتنا سكاب مودعتا حابيركم ناصنحو مباركز قدمي زتوسن اوارح نكل سب ادنقيصو زنبره فصامه مالتون اب عدي انجليز كتما برنينغهام نيوستن سبنه حبشا ابستبهالو بتا حدا إيرتراوي تقتلو دحري دما نكل سب دنقاص فطيرو زنبره كستت انتخون بفلاي دما اب لعلي إيرتراويان ابز خدو عدي زبصح زلو قدعتن مززن مقتلتن مغرفن نكل سب ان حزن يركب مدما إيرتراويان اب لعلي إيرتراويانيو ان تجبر زخيد زلو مالتيو مباركس زوم سبات زيوم اب عدي انجليز كتما برنينغهام اب نيوستن سبنا حبشا ابستبهالو بوتان 4 إيرتراويان ان نورو زنورن افتي كباب ون منبريهم زغبرو انتخون افتي بوتا ان تنقساقسون ان تزاناغعن دحري مصنا اب صلمات دما نزي حدا إيرتراوي ودي 33 عامت برهان زغايز شمو اب مقد ايو مويتو ترخيو مالتي مباركس ازي سبزي افت غزنسو مويتو ابسترخولو اتوم معرفتو افت غزنسو اينبرن بحدا قربا عركو يو ناب حكمنا اتيو او حكمنا اتي دما دحري بزح مكتتال ازي سبزي مالتون ازي ودي 33 عامت برهان زغاي او هوسبيتال اما بالسالساي معالتي يو كموت خيلو مالتي كورا سمعتنا باركس افت غزنسو توم ناي حقي اكالات نتوم عرختو ناب ناي حقي بوتا زوم صو انتخونو كباتهم اتوم مسو زنورو عرختو ناب حقي دحري مخادن جبن ان مرمره دحري مصنح لومي اتي حدا ودي 43 عدمه 6 عامت اسرات انتفردو اتي حدا نقتل زحاجز دما 5 عامت صنع اسرات تفريدو مالو مالتيو اتي مبل سالساي جنا هوسبيتال سلاز وسده توهيلو بناصات تلقيقلو ነገር ግን እስካብ ዘዓለት ዚያ 3 የሙዕርክቱ በጥርጣሬ ቀትለት ተታሓይዞም ተኣሲሮም ከም ዝነበረ ዝፍለጥዩ ማለት እዩ ባርከስቶም ናይ ሕጊ አካላት ሎሚ ዘሃወ ቃል ማለትውን ፍርዲ ናይ ኢቶም ቀተልቲ ተዋሂሎም ዝተጠርጠሩ ኤርትራውያንን ከምኡ ድማ ናብ እቲ ናብ ሆስፒታል ዝወሰደ ኣብቲ ግዘንሱ ዓርኩ ዝነበረውን ሎሚ ንኹላቶም ዘመሓላለፍዎ ፍርድን ቃልን ኣሎ ማለት እዩ ባርከስ እቲ ገበንዚ ብኸመይ ተፈጺሙ ንዝብል ኣብ ሕውእ ካሜራ ከም ዝረኸቦ እንትኾኑ እቶም ናይ ሕጊ አካላት ግን እዚ ፍርዲ እዚ ክውዝ ኸኣሉ በቲ ኣብ ሕውእ ካሜራ ዝረኸቦ ምስሊ ዝተሓገዘ እንትኸውን ማለትውን ካብ እቶም 3 ነዚ ቀቲሎሞ ዘለው ኣብቲ ግዘንሱ ወይ ድማ በቲ ዝተረኸበ ምስሊ ኮነ ኢሎም ከም ዘይቀተልዎ ማለትውን ኣብቲ ግዘንሱ እቲ ሕዚ ተቀቲሉ ዘሎ ሰኺሩ ከም ዝነበረ የቸግረመውን ከም ዝነበረ ኣብቲ ምስሊ ዝተረኸበ ሓበሬታ እዩ ማለትውን እዚ ሰብዚ ምስ ዕርኽቱ ኣብ ዝንቀሳቐሰሉ እዋን ካብ ዓቕሚ ብላዕሊ ሰትዩ ነቶም ዕርኽቱ የቸግረውን ደብዳቤውን የብጽሕሎምን
ከም ዝነበረ እዩ ካብዚ ዝተመስረተ እውን ድማ እዞም ሰባት እዚኦም ወይ ድማ ቀቲሎም ዘለው ክልተ ኤርትራውያን ንሓደ ኤርትራዊ ኮነ ኢሎም ከም ዘይኾነ ከምኡ ድማ ሃንደበታዊ ስለ ዝኾነ እውን ነቲ ወዲ 43 ዕድመ 6 ዓመት እስራት ነቲ ንክቅተል ዝሓገዘ እውን 5 ዓመት እስራት ተፈሪድዎ ዘሎ ማለት እዩ ማለት እውን እቲ ፈለማ ዝተፈረዶ መጀመርያ ርእሱ ሒዙ ናብ መሬት ዘውደቀ እንትኸውን ነገር ግን ድማ ኣብዚ ምክርኻር እዚ ድማ ኣይወድቅን ኢልዎ ኣብ ዝተኸራኸረሉ እቲ ሕዚ 5 ዓመት እስራት ተፈሪድዎ ዘሎ ድማ ናብ መሬት ንኽወድቕ ዝሓገዘ እዩ ድሕሪኡ ድማ እቲ ሕማቐኛ ዝወቅዖ ነቲ 6 ዓመት ተፈሪድዎ ዘሎ ምዃኑ እዩ ምስሊ ናይ እቲ ካሜራ ሓበሬታ ሂብዎም ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ባርከስ እዚ መስካሕክሒ ዝኾነ ፍጻመን ቅትለትን ኤርትራዊ ኣብ ልዕሊ ኤርትራዊ እናበጽሐ ዘሎ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ጀርመንን ብዙሕ ነገር እናገጠመ ዝርከብ ዘሎ እዚ ድማ ንኹሉ እናሓዘነ ከም ዝኸይድ ዘሎ እዩ ሓበሬታ እውን እናወፀ ዝርከብ ማለት እዩ ካብዚ ብተወሳኺ ድማ ብዛዕባ እቲ ኣብዚ ሕዚ እዋን መዘራረብ ዛዕባ ጉዳይ ፈጢሩ ዘሎ ጉዳይ ስደተኛ ሮማን ተወላዲት ኤርትራ ነባሪት ኣብ ጀርመን ዝኾነት ኣብዚ ሕዚ እዋን ፍላይ ድማ ሎሚ ዕለት ፈተነ ቅትለት ብሽጉጥ ኣብ ልዕሊ ተኻይዱ እናበለት ያደም እናነብዐት መልእኽታ ናብ ህዝቢ እናመሓላለፈት ዘላ ሮማን ማለት እውን እታ ተቐማጢት ኣብ ጀርመን ዝኾነት ቅድሚ ሕዚ እውን ገዛኣ ተጠሊሙ ናብ ህዝቢ ንባዓታ እናካፈለት ድሕሪ ምጽዳሕ ኣብቲ ግዜ ንሱ ድማ ገዛይ ሓወይ ጠሊምኒ ስለዚ ገዛይ ንክምለስ ሓግዝኒ እናበለት ዝነበረት እንትኸውን ጉዳይ እዚ ነገር እዚ ድማ ናብ ሕጊ ጀርመን ኣትሒዛቶ ፖሊስ ጀርመን እውን ነዚ ነገር ብቀረባ እናተኸታተሉ ድሕሪ ምጽናሕ ካብዚ ብተወሳኺ ድማ ኣብ ሳልሳይ መዓልቲ ወዳ ተጨውዩ ካብ ትምህርቲ ቤት ተወሲዱ ተባሂሉ እዛ ሰብ እዚኣ ብዙሕ ፀገም እናሕለፈት ከም ዝመፀት ዝፍለጥ እዩ ማለት እዩ ባርከስ ሎሚ እውን ኣብቲ እናበፅሓ ዝነበረ ተራራራብ ዝኾነ ፀገም ኣብዚ ዕለት እዚ ድማ ንዓርሳ ክትቅተልያ እናተፈተነት ትርከብ ዓርሰ ቅትለት ብሽጉጥ ድማ ሎሚ ተኻይድለይ እናበለት ያ ጥርዓና እናቅረበት ትርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እዛ ሰብ እዚኣ ኣብ ልዕሊያ ዝበፅሕ ዘሎ ፀገም ፈለማ ገዛኣ ተጠሊሙ ጽንሕ ኢላ ወዳ ተጨውዩ ኣብዚ ሕዚ እዋን እውን ዓርሳ ንኽትቅተል እዩ ብዝተፈላለየ ሰብ ምፍርርሓት እናተገበረላ ዘሎ ማለት እዩ ካብዚ ብተወሳኺ ብዛዕባቲ ኣብ ጀርመን ተቐይሩ ዘሎ ሕጊ ኣብ ልዕሊቶም ስደተኛታት ማለት እውን ናብ ጀርመን ዝኣተው ሓደሽቲ ስደተኛታት ቅድሚ ሕዚ ዝነበሩ እውን ሓድሽ ሕጊ ኣውፅኡ ይርከብ ኣብ ጀርመን እስካብ ዝዓለት እዚኣ እናተዋህበ ዝነበረ ብናፃ ዝኾነ ትምህርቲ እስካብ 6 ወርሒ ንስደተኛታት ኣብዚ ሕዚ እዋን ተቋሪፁ ከም ዘሎ ካብ ሎሚ ዕለት ጀሚራ ድማ ሓድሽ ስደተኛ ከም ዘይተቐበልን ንብዙሕ ዝበሉ ዓማውቲ ኣብ ጀርመን ዝነበሩ እውን ካብ ጀርመን ንኽወፁ ሕጊ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ባርከስ ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩም እናፀንሐኹም ካብ ልቢ እናመስገንና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ፀንሕቲ ይጎረልኩም